پہلے اپݨی مرضی دا گیت، اس توں بعد جیویں دوستاں دی خواہش و فرمائش ہوسن، بالخصوص سلیم خان دی فرمائش دا گیت کہ اے گیت پہلے آکھݨا ہے۔ سردار سلیم خان کھوسہ صاحب، سامݨے آ، کرسی اتھاں گھن آ۔ بالخصوص سئیں تعاون شاہد حسن، Eco Sound Movie Maker and Light House، Shahid Hasan, Eco Sound Movie Maker and Light House، ساݙے شاہ صدر دین نے ماشاءاللہ بہت اچھے ساؤنڈ آپریٹر گل صاحب، جناب استاد غلام حسن خان صاحب وی موجود ہن، انہاں دی محبتاں پیار کے ساکوں یاد کیتا ہے۔ ہک انہاں دوستاں واسطے تالی سݨوا ݙیو۔ ساݙی کنگھی وی شیشہ وی توں، ساݙے شیشے دی تصویر توں، ساݙی دھڑکن تے پہرا تیݙا، ساݙے پیریں دی زنجیر توں، ساݙے ڳل وچ ڳلاویں تیݙے، چندر چمدے پچھاویں تیݙے، چندر چمدے پچھاویں تیݙے، کون تھی سڳدے ساویں تیݙے، چندر چمدے پچھاویں تیݙے، چندر چمدے پچھاویں تیݙے۔ تیݙے رستے تے جو ٹر پیوم، ساݙے پیریں تے پھل پئے ڳئے۔ تیݙے رستے تے جو ٹر پیوم، ساݙے پیریں تے پھل پئے ڳئے۔ اساں دھرتی تے بے قیمتے، ساکوں خود اپݨا